السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر جان، بیل آئیکن دبا کے سن ادھا تھے مزیدار ولاگ تھیوݨ والا ہے، مزیدار ای ولاگ تھیوݨ والا ہے۔ اسیں ڄلدے پئے ہیں پہلے شاہ اجمل، مولوی صاحب ہݨ کراچی چوں آندے پئے تے انہاں ٻنہیں ڄلدے ہیں، چیندے ہیں۔ تے انہاں کولوں بعد تے اݙو آسوں ولا اسی اتھاں کر مشین لیول آلی۔ تے او تہاکوں ݙکھیندے ہیں کیڑھی مشین ہے۔ میں آپ پہلوں ݙٹھی تاں ہے، مطلب کرینجے ݙٹھی کائنی۔ تے تہاکوں میں مزید ݙکھیناں۔ تے ماشاءاللہ تہاکوں ول اوندی ایہہ ݙکھیندے ہیں بھئی لیول ٹھیک تھیندی ہے یا کیویں ہے نظام۔ او تہاکوں جڑے رہوائے۔ ولاگ مہربانی کر کے پورا۔ مبارک عید ہے، میں ٻیٹھے ہیں اپݨا شاہ اجمل دے وچ بولی وچھاوݨ۔ ݙیہدے پئے روڈ منڈی دے نال۔ تے میں جوس وغیرہ پینے ہیں، میرے نال یہ تھیندا پئے مبارکہ۔ جو موٹر سائیکل وغیرہ کھڑی ہے، پی تے نکلدے پئے ہیں۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے وے؟ سفر کیویں گزرے؟ صحیح، ماشاءاللہ۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ اے مولوی کوں گھن تے ہݨ ویندے پئے ہیں۔ مولوی کوں میں کہ موٹر سائیکل تے چلا تے میرے ہتھ ٹھر ڳئے ہن، کیونکہ ہݨ سردیاں آ ڳئے نا۔ ہݨ رات دے ٹائم تھی ڳئے، ہݨ روانہ تھئے ویندے گھر دو۔ بڑا دھوکے ݙیندے بندے کوں۔ آؤ سائیں۔ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی۔ کماندے پئے، کیݙے منہ کیتے ویندے ہن؟ ادھر ہی۔ کیا کراں؟ ہر کا کے لیول والی مشین آئی کھڑی ہے تے میں اݙے ہݨ مولوی ہݨ چا تے آیا تے ݙٹھم چا تے گھاہ کپیندا پئے۔ ٻیٹھے وے۔ اے مکئی ماشاءاللہ کپیندا پئے تے اݙے ڄلدے پئے لیول والی مشین دو۔ لیول والی مشین دو اسیں آ ڳئے ہیں۔ تے اے پتہ نہیں کہیں بلا ہے۔ اے اڳوں کھڑی تھی۔ اس وقت ݙیہدے پئے وے ایں سائیڈ تے اے لیول والی مشین کھڑی ہے، اے ایہا کھڑی ہے تھی۔ اے پتہ نہیں کیڑھی بلا ہے۔ اے گݙی اتھوں ودی ہے۔ ݙو ترے کلے دے اتے، اے ݙو کہ ترے کلے دے فاصلے تے۔ تے مشین ہک کھڑی ہیوے۔ اے ہݨ ݙیکھو، چیک کرو۔ پتہ نہیں دے نزدیک نہ ونڄو، پتہ نہیں کیا وجہ۔ اچھا ہی استاد ندیم ہݨ آئے ٻیٹھے نہیں تھیں کر۔ ملیر تھی ڳیا ساݙا۔ لڳدے ہو۔ اے رے ودی ٹریکٹر نہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے وے؟ لیول کرویندے لڳدے؟ جی، جی۔ ماشاءاللہ۔ ٹریکٹر سئیں اے ودے، اے لیول کریندا ودے، اے ہل پہلے ہل مارے نے، ہل مار کے ول لیول مطلب شروع کر ݙتی نے۔ او مطلب پاݨی جیڑھے لیسن نا، او برابر ہی تھیسی۔ اساں تاں بس برسین چھٹݨی ہئی، 1 کلے، 1 وگھے اچ ایہو کݨک چھٹݨی ہئی۔ اے آندی پئی ہے۔ اے ہݨ چیک کرو تساں۔ مشین تے تلے کرا بورڈ لاتھے نا، اے کرے اتے رے بمبو کرا کھڑے ہوئے، اتھاں لڳی کھڑی ہے موٹر، ایں سائیڈ تے بورڈ وغیرہ وی پئی ہے، اے پئے۔